سگریٹ یا چلیم ءِ کشگ، باز مردم لوٹی کہ من یلہ ئی بدیاں، بلے آ یلہ ئی دات کت نہ کناں۔ انچو یک ریسرچے اتکا، آ جنین کہ چلیم کشی، گڑا آئی ءِ ہوش، آئی ءِ عقل کمتر بی چہ عام جنیناں۔ سگریٹ ءِ نقصان چیاں؟ آخرکار مردم چیا سگریٹ ءِ عادت زوری؟ تو گڑا ما شما ای ویڈیو ءِ تہا سگریٹ ءِ بارہ ءَ زانن نیں۔ تو من نام ایم آر جے نصیر، مئے چینل ءَ انو تک نوکے سبسکرائب بکا۔ Let's start. کیا سگریٹ ءِ کشگ شریں؟ تو اگاں سگریٹ کشے، تو وتی دل ءَ دست جن بگوش، کیا تو شر کنگ ءَ سگریٹ کشگ ءَ؟ آئی نو تئی جواب اناں۔ کسانیں گونڈو ہم زاناں کہ سگریٹ ءِ کشگ شر نہ انت، بلے بلاہیں مردم ہم کشاں اور سرکار ہم بہا کنگ ءَ اشاں کلی۔ تو گڑا زانے کہ سگریٹ شر نہ انت، تو گڑا یلہ ئی چیا نہ دیئے؟ سگریٹ ءِ یلہ دیگ ءِ باری کیت 88% مردمانی گوشگ ءَ کہ آیانی گوما پوسیبل ہی نہ بو کہ آ سگریٹ ءَ یلہ بدیاں۔ مطلب آیاں کوشش باز کو، بلے آیانی گوما یلہ دیگ نہ بو۔ اے ما شما درست زانن نے گٹکا یا تمباکو مئے صحت ءِ واسطہ ہانیکارک انت، بلے مردم انگہ گٹکا ورگا آں اور سگریٹ کشگا آں۔ سگریٹ ءِ تہا 600 ہرابیں چیز ماں، بلے وھدے کہ سگریٹ سچگ ءَ لگی، یعنی کہ تو بنے دیئے پہ واسطے کشگ ءَ، تو گڑا آئی ءِ توکا 7000 کیمیکل ءَ چہ زیادہ ریلیز بیتی۔ مطلب تو کشگ ءَ ئے تئی جسم ءِ توکا 7000 کیمیکل روگا آں۔ ایشانی توکا کم سے کم 69 انچی کیمیکل ہستی، آئی ءِ وجہ ءَ چہ ترا بوت کن کینسر بہ بی۔ ہمے واسطہ گوشاں سگریٹ ءِ کشگ شر نہ انت۔ انچو مردم گوشے یک ٹال سگریٹ ءِ کشگی تئی لائف ءِ یک روچی کم بو۔ سگریٹ ءِ توکا مانی ٹوباکو، ٹوباکو ہمیشی تمباکو، تمباکو ءِ توکا مانی نکوٹین۔ یہ ہمیں نکوٹین ءَ تئی جسم ءَ عادت دا، ترا بار بار کشگ ءَ مجبور کن۔ یہ ہمیں ٹوباکو ءَ یک سال ءِ توکا 8 ملین مردمانی زندگی ءَ تباہ کن۔ بلے سرکار انگہ چلائینگا انت، مردم انگہ زورگا آں۔ ڈبلیو ایچ او ءِ رپورٹ ءِ حساب ءَ 1.5 ٹوباکو یوزرانی توکا 80% مردم اے پوریں دنیا ءِ توکا آ لو اینڈ مڈل کنٹریزانی توکا آں۔ یعنی کہ 80% مردم اے غریبی ملکاں جو استے ٹوباکو زورگا آں، کشگا آں۔ 2020 ءِ رپورٹ ءِ حساب ءَ اے دنیا ءَ 22.3% مردم جو استے ٹوباکو یوز کننت اور آیانی توکا میل زیادہ آں، فیمیل کمک آں، یعنی کہ مردین زیادہ آں چہ نسبت جنینانی۔ ای سائٹ ءَ بچار، ای سائٹ ہی نہیں بلکہ جادوگری۔ اگر تو یک سگریٹ انو بکش، ای سائٹ ءَ معلوم بی کہ تو یک سگریٹی کشے۔ نو تو گوشے ای وڑ چون بوت کن؟ حقیقت ءَ ای سائٹ ءَ پیش داری کہ تو یک سگریٹی کشے۔ ای سائٹ ءِ نام ہے ورلڈو میٹر۔ ای سائٹ ءِ تہا تھنا تئی سگریٹ ءَ پیش نہ داری، بلکہ پوریں دنیا ءِ توکا انو چچو مردم سگریٹ کشگا آں، ایشاں ہم پیش داری۔ اور دگہ بھی بازیں چیزے پیش داری، لائک ای دنیا ءِ توکا چچو مردم پیدا بوگا آں، چچو مرگا آں، مرچی چچو پیدا بوتا اور مرچی چچو مرتا، چچو گاڑی پروڈیوس بوگا آں، چچو سائیکل پروڈیوس بوگا آں، ای سال ءِ توکا چنچو بک پبلش بوتا، ای سجینا ای ویب سائٹ ءَ پیش داریت۔ نو من شمارا ای سائٹ ءَ کم پیش داری، ای سائٹ ءِ توکا چی چی ہستی۔ من وتی موبائل اسکرین آن کتا، شما چارت کت کنے۔ ای جو ہستی سبر شما چارت کت کنے۔ ای کرنٹ ورلڈ پاپولیشن ای جو ہستی مئے دنیا ءِ کرنٹ پاپولیشن چچو مردماں۔ ای سال ءَ پیدا بوتگیں مردماں جو ہستی اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10,000، لاکھ، 10 لاکھ، کروڑ، 10 کروڑ۔ 10 کروڑ جو ہستی ای 12 کروڑ مردم ای سال ءَ پیدا بوتگ انگہ بڑگاں۔ ای انوگیں جو ہستی بڑگاں مردم، ادا بچے چچو مردم بڑگاں جو ہستی ای سائٹ ءَ پیش دارگاں۔ اور ای مرچگیں، مرچی چچو پیدا بوتا، اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10,000، لاکھ، لاکھ جو ہستی 183,600 اشی انو بڑگاں، ایچو مردم مرچی پیدا بوتا۔ اور ای جو ہستی یک سال ءِ توکا چچو مردم مرتا۔ نو ادا ای ہم زانگ بی کہ مردم بڑگاں، مرگاں کم، مطلب دو گنا بڑگاں، یک گنا یا مرگاں۔ تو ای مرچی چو مرتا 86,000، ای جو ہستی 1 لاکھ کی دگہ پہ بوتا جو ہستی مرچی۔ اور من شما دیما کم پیش داری کہ نو شما ادا چارت کت کنے، ای جو ہستی سجن چہ تیزتر تچگائیں نمبر، ای سگریٹی، ای دنیا توکا ایک مردم سگریٹ کشگا۔ شما وت چارت کت کنے جو ہستی حساب بلکہ بوگا باں، بلے کم ٹائم لگی جو ہستی۔ نوں شما وت چارت کت کنے چچو مردم جو است سگریٹ کشگا، ایشی 2 لکھ سگریٹ انو چو بن دیگا ہاں مردم اور کشگا انتی۔ من کمو یہ نمبر ءِ حساب کنگ ءِ کوشش کا، اکائی، دہائی، سینکڑا، ہزار، 10,000، لاکھ، 10 لاکھ، کروڑ، 10 کروڑ، ارب، 7 ارب جو استی مردم، 7 ارب جو استی سگریٹ کشگ بوتا، تنا مرچی، تنا مرچیگی جو استی 7 ارب سگریٹ کشگ بوتا۔ نو شپا چچو باں، اے شما زانت کت بھی نہ کنے۔ اور سگریٹ جلا داتگ انت، سگریٹ وجہ چی چچو مردم مرتگاں جو استی ایشی شمارا دیگا انت۔ ادا بچا تے اکائی، دہائی، سینکڑا، ایشی یکے انمو 750، اولا 749 آتا۔ ای سال تو کہ اچو مردم مرتا۔ ایشی انو پدا یکے۔ نو ایشی مطلب ہمیشی کہ سگریٹ باز خطرناک چیزی۔ نو سوال ایشی، اگا یکے سگریٹ ءَ کشگ جاگہ بوارتی، گڑا چون بیتی؟ یک سال یا ساری یک عجیبی واقعہ بوتا۔ یک 32 سالی مردینی نشہ حالت ءَ پنچ سگریٹی وارتا۔ 5 منٹ ءَ بعد آئی ءِ موت بوتا۔ سگریٹ ءِ کشگ ءَ بوت کہ تو 50 سال ءَ زندگ بہ بے، بلے سگریٹ ءِ ورگ ءَ 5 منٹ ہم باز اَنت۔ بوت کہ تئی 5 منٹ ءَ بعد موت بہ بی۔ سگریٹ ءِ کشگ ءَ چی، سگریٹ ءِ ورگ باز خطرناکیں چیزے، بلے اے آسانیں کارے نہ اِنت۔ سگریٹ ءِ ورگ ءَ دو کیس بوت کناں۔ یکے ہمیشی تو سگریٹ ءَ بجائے، بجائے پدا ایری بہ برے، اور دومی ایشی تو سگریٹ ءَ ڈائریکٹ ایری بہ برے، جو استے گولیانی وڑا۔ Let's see, اگاں تو اولی طریقہ اپلائی کو، مطلب تو سگریٹ اور سرا جات، پدا ایر برگ ءِ کوشش کو، من ترا گوشی، ترا انچی ترندی کلگی بیتی، تو ای سجے سگریٹ ءَ واپس کشے۔ نو بوت کہ تو سوچگ ءَ ئے، ایشی ءِ چے وجہ بوت کن جو استی ترا کلگ کیت؟ بچا مئے دپ ءِ توکا یک چیزے استی جو استی لوجانی۔ I think ایشی ءَ نوک گوشنتی۔ ایشی ءَ چونا یوبولا گوشنتی۔ ایشی ءِ کار ہمیشی فوڈ اور لیکویڈ ءَ پونزا میلگ۔ مطلب ہرچی تو ورے آ پونزا میاہاں ای جو استی داریتی۔ آئی وجہ چی ترا یک بلائیں کلگی کیتی اور تئی سجیں سگریٹ ڈنا کانتی۔ بٹ let's assume تو سگریٹ ءَ یک انچیں اینگلے ءَ جو استی انچیں یک طریقہ ءَ وتی دپ ءِ توکا مان بکنے، گڑا چون بی؟ مطلب تو سگریٹ ءَ انچیں طریقہ گٹا ایر برے جو استی نوکا ملگی۔ گڑا من ترا گوشگ لوٹی نو تو چون بے؟ وہدے کہ تو سگریٹ ءَ نوکا چے ایر برے، سگریٹ وہدے کہ اے جاگہ ءَ روتی تو گڑا برین ءَ یک سگنلے روتی۔ آ سگنل ءَ چی بعد تئی دل پاد کیتی۔ ترا انچیں زورے گوما کلگ کیتی، تئی سگریٹ واپس ڈن ءَ کیتی۔ یعنی کہ سگریٹ ورگ ایکسٹریملی ہارڈ۔ من شما لہتے انچیں ٹپ دئیں، انچیں طریقہ گوشیں، تو سگریٹ ءَ یہ طریقہ جو استی یلہ دات کت کنے۔ نمبر 1، فائنڈ اے ریزن۔ تو یک انچیں ریزنی فائنڈ بکن، یک انچیں وجہی جو استی بہ پٹ، تو سگریٹ ءَ یلہ دات کت بکنے۔ ترا یک وجہی لوٹی، you need a reason. پرچہ کہ تو پرچہ سگریٹ کشتا اور پرچہ یلہ دیگا، یک بلائیں گپی۔ ترا یک وجہ لوٹی، ترا یک ریزنی لوٹی، تو پرچہ سگریٹ ءَ یلہ دیگ لوٹے۔ دومی ہمیشی یوز چنگم، جو استی تو چلگم بوار، چلگم یوز بکن۔ اے جو استی یک بلائیں طریقہ ای۔ ترا ساری سگریٹ طلب بوتا نو تو چلگم ورگ اسٹارٹ بکن۔ سیمی ہمیشی میوزک اینڈ میڈیٹیشن۔ تو جو استی شر میوزک جو استی گوش دار اور میڈیٹیشن ہم بکن۔ چارمی ہمیشی اسٹے بزی، یعنی کہ تو وتارا بزی بکن۔ تو وھدے کہ وتارا بزی کنے، ترا موقع نہ رسے سگریٹ ءِ کشگ۔ مثال گپا، من ترا یک انچیں مشینی ءِ سرا نادینی، آ 24 گھنٹہ چلگا ایں۔ تو جو استی سیکنڈ تر نہ رسی تو دگہ کارے بکنے۔ تو سوال پیدا نہ بی، تو سگریٹ بکش۔ ای حالت۔ اور پنچمی ہمیشی وتارا ریوارڈ بدے۔ وتارا جو استی انعام بدے۔ تو گونڈی اگر مرچی اگر تو کم و کم کو، یکی کم کو، وتارا انعام بدے۔ وتارا انچی گونڈے یک پارٹی کجام بھی چیزی بوت کت کن، جو استی تئی برین ءَ معلوم بہ بی تو کم کتا۔ ادا من شمارا کمو سوج دات کت کئیں کہ شما کمو پارک بروئے، کمو ورزش بکنے، کمو واک بکنے بتچے، تو گنا بوت کن شمے جو استی سگریٹ جو استی یلہ بہ بی۔ لیکن پدا بھی اگاں شما سگریٹ کشے تو گڑا ای خیال بدار، سگریٹ کشگا کشا برے منی مردم ہستے یا نی۔ من وت باز مردم دیستا پبلک ءَ جو ہستے ڈائریکٹلی سگریٹ کشگا، آیاں ہچ سد پنی کہ دومی ءَ تکلیف بوگا یا اناں۔ ڈائریکٹ دکانے بو، کجام بھی جاگہ سگریٹ ءَ روکاں اور ڈائریکٹ بر۔ دگہ جاگہاں باقاعدہ جاگہ استے سگریٹ کشگ ءَ، لیکن ادا جو استے ما بغیر پرواہ سگریٹ کشاں۔ تو گڑا چون لگے شمارا اے ویڈیو، شما مارا کمنٹ سیکشن ءَ گوشت کت کنے، اور شمارا کجام ٹاپک لوٹی ای بھی مارا گوشت کت کنے۔ تو ملنتے دگہ ہمے وڑیں ویڈیو یا انوکی واسطہ گڈ بائے۔